بسم الله الرحمن الرحيم. قدمنا شهداء للوطن الغالي، لأن وطننا غالي، ونذر روحه من ما أنشأ، نذر روحه لخدمة هالبلد هذا والعتبات المقدسة من ذول الأرجاس الدواعش القذرين. فاحنا ضحينا بواحد وعدنا بعد خمسة مستعدين نضحيهم من أجل هذا الوطن ومن تربة الوطن ومن الإسلام وعتباتنا المقدسة، ونحن كلنا فداء للوطن وللعتبات المقدسة ضد الدواعش المجرمين القتلة أعوان الاستعمار وغير الاستعمار. لعنهم الله في التاريخ، لعنهم الله، لعنهم الله. وأن الشباب كلهم مستعدين للتضحية من أجل هذا الوطن الغالي. وكان مثل الشهيد، كان مثلا لشبابه الموجودين في ناحية الكفل، ويعترفون بذلك بأنه كان الشاب الوحيد ذو أخلاق عالية ومستوى عالي من الخلق والإخلاص لهذا الوطن. والسلام عليكم ورحمة الله وبركاته. حجي، بس سؤال بعد حجي، فقدت شهيد، عندك شهيد واحد، هاي من صار عندك شهيد واحد قلت العزم لمقاومة الإرهاب والدواعش؟ لا بالله، بعد نزود أكثر، وأخوته مستعدين يأخذون بثاره وبثار الوطن، لأن احنا ما نبيع وطننا، وطننا غالي ونبقى غالي ونبقى ندافع عنه على آخر قطرة من دمنا. حجي، دعواتك لأبطال الحشد الشعبي واللي هم يقاتلون بساحات القتال. أسأل الله وأسأل هذه الزيارة والحسين عليه السلام أن يحفظ الحشد الشعبي وقواتنا المسلحة والشرطة الاتحادية ومن معهم، يحفظهم وينصرهم على هالقوم الظالمين لأنهم مجرمين وقتلة. ممنونين منك حجي.